ذكر وموعظة ونور، فيه شفاء للصدور، وشفيعنا يوم النشور. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئادەمگە پۈتۈن ئىسىملارنى ئۆگەتكەن بولسا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ئۆگەتكەن ئىسىملارنىڭ ئىچىدە بۇندىن كېيىن دۇنيادا يېڭىلىنىپ تۇرىدىغان كەشپىيات، ئىجادىيەتلەرنىڭ ئىسىملىرىمۇ بارمۇ يوقمۇ؟ بىز دەيمىزكى، ھەتتاكى ئادەم ئەلەيھىسسالام دەسلەپكى يارىتىلغان ۋاقىتتا ئېھتىياجلىق ئىسىمنى ئۆگەنگەن تەقدىردىمۇ ۋە زېمىندىكى ھاياتنىڭ تەقەززاسى بۇنى قوللانغان تەقدىردىمۇ، بىرەر يېڭىلىق چىقسا، بىرەر يېڭىلىق يۈز بەرسە زېمىندا، ئادەم ئەلەيھىسسالامنىڭ بالىلىرى مۇشۇ ئىلگىرى ئۆگەنگەن مەزمۇنلار ۋە ئۆگەنگەن ئىسىملاردىن مۇشۇ ئىسىمنى ئىشلىتىدۇ. ئاتالغۇ يېپيېڭى، يوق گەپتىن بىرسى پەيدا بولمايدۇ ئاتالغۇغا. بار سۆزدىن يۈز بېرىۋاتقان شۇ نەرسىگە قارىتا، شۇنىڭ ئالاھىدىلىكلىرىگە قارىتا بار سۆز ياسىلىدۇ. كومپيۇتېرنىڭ ماۇس دەيمىز. مەسىلەن، بۇنىڭ ئىنگلىزچە ئاتالغۇ ماۇس دېگەن چاشقان دېگەن گەپ. شۇ كومپيۇتېرنىڭ كونترول قىلغۇچى چاشقانغا ئوخشىغاچقا، بار سۆزنى ئىشلىتىپ ماۇس دەۋاتىدۇ. مۇشۇنىڭغا ئوخشاش قانداق بىر نەرسە پەيدا بولسا، شۇ نەرسىگە قويۇلىدىغان ئاتالغۇ زېمىندا يوق سۆز ئەمەس، بەلكى ئىنساننىڭ ھاياتىدا بار سۆز، ئالاھىدىلىكى ماس كەلگەن شەكىلدە ئۇنىڭغا قانداق قىلىدۇ، ئىشلىتىلىدۇ. دېمەك، يېڭىلىق پەيدا بولدى دېگەن گەپ، يېڭى سۆز پەيدا بولدى دېگەنلىك ئەمەس. بار سۆزدىن سۆز ياسالدى دېگەن.